مائی یوٹیوب فیملی۔ تے کس نے جی اس ٹائم منڈے بنی رہے، ماشاءاللہ جی، کیا بات ہے۔ السلام علیکم لالا، کیا حال ہے؟ صحت کیسی ہے؟ ٹھیک ٹھاک، خیریت ہے؟ تو کون کتنا ٹارگٹ ہے، کتنے منڈے بنسن، کیا حساب کتاب من آٹا؟ تو کون تو کتنے بجے آئے سو اس ویلے؟ ہاں جی، مائی یوٹیوب فیملی، باقی گرم گرم قہوہ پینے، ماشاءاللہ، وہ بھی لنگر۔ کیا بات ہے۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم مائی یوٹیوب فیملی، امید کرنا کہ سارے بھین بھرا ٹھیک ٹھاک ہوسو، اللہ تعالیٰ عزت ایمان سو۔ سو میزبان غلام سواز سونی خدمت حاضر ہے جی، اج نویں ویڈیو کنی۔ ہاں جی، مائی یوٹیوب فیملی، اس ٹائم موجود ہاں جی اپنے ڈڈیال، او بھی پرانی ڈڈیال کلوڑی پر موجود ہاں جی، او بھی پلیر شریف۔ جیسے پتہ ہے کہ اتھے سالانہ عرس مبارک ہے نا، اس ٹائم تک اس نے رونق لگی ہوئی، نال ہی رحمت جیہڑا نا برسی رہی ہے، بارش شروع ہے ماشاءاللہ۔ تکی سکنے ہو، پورے جیہڑا نا ویٹ ہوئی گئے، سجی گئے۔ آئے ساں موٹر سائیکل، میں گڈی کیا آنا کہ گڈی چ پتہ ہے چکڑ ہے نا، پھسی جانا۔ باقی کوئی ڈیمن ایریا سے پتہ ہے، بالکل میدان ہے نا، تو بندہ کئی جگہ کھلا ہے۔ تے چھکی آندا موٹر سائیکل، تے اس ٹائم آئی گئے اپنی یوٹیوب فیملی کی دسنے انشاءاللہ پلیر شریف سالانہ عرس مبارک۔ اس ٹائم رونق لگی، روٹیاں بنیاں، دیگاں بنیاں، ہر بندہ اپنے کماں وچ مصروف ہے۔ آئی ہوپ اج نا ولاگ، اج نی ویڈیو تساں کافی پسند ایسی۔ ہاں جی، مائی یوٹیوب فیملی، تے کس نے جی اس ٹائم منڈے بنی رہے، ماشاءاللہ جی، کیا بات ہے۔ السلام علیکم لالا، کیا حال ہے؟ صحت کیسی ہے؟ ٹھیک ٹھاک، خیریت ہے؟ تو کون کتنا ٹارگٹ ہے، کتنے منڈے بنسن، کیا حساب کتاب من آٹا؟ تو کون تو کتنے بجے آئے سو اس ویلے؟ ٹھیک ہے یار، ہیں جی، اس ٹائم گرم گرم منڈے بنی رہے، تو کون ماشاءاللہ، کیا بات ہے جی۔ پھر ہوئی روٹی پتہ لگا۔ ہاں، چلو صحیح ہے۔ باقی کتنا ٹائم ہو گیا کم کرنے ہو؟ ہاں، ٹھیک ہے جی، ٹھیک ہے گیا۔ اے تو کون اگ بالی ہونے۔ تے السلام علیکم قاسم صاحب۔ اس ٹائم اچھا، کیا کیا دیگاں ہی بنی رہیا؟ چھوٹا گوشت۔ ٹھیک ہے گیا نا، زبردست۔ تو کون پیڑے شیڑے بنی رہے۔ باقی ادھر پائی آلو کٹی رہے جی۔ کیا حال ہے جی بھرا ماڑا، صحت کیسی ہے؟ تکنے رہنے ساڑی ویڈیو۔ تو کون ماشاءاللہ جی۔ اس ٹائم جیہڑا نا آلو کٹی رہے، کیا بنسی؟ چپس بنسی، کیا بننے؟ پکوڑے بننے؟ آلا سالن بیسن۔ ٹھیک ہے گیا۔ مائی یوٹیوب فیملی، اتھا جیہڑا بندے اپنا اپنا لنگر لایا ماشاءاللہ۔ اے دربار نی سائیڈوں تے اور باقی جیہڑا بندے، جنہیں بندے اللہ دتے نا، انہاں اپنا اپنا اتھا لایا۔ تکو، انہاں اپنا سسٹم لایا، ادھر اپنا انہاں لایا، ادھر اپنا۔ ہاں جی، مائی یوٹیوب فیملی، ادھر وی جیہڑا نا بھائی یار پکائی رہیا اپنا روٹیاں۔ تے تکو ہن منڈے تیار ہوئی رہے۔ تے اے تکو ہن ماشاءاللہ رونق۔ کیا بات ہے جی۔ ہاں جی، مائی یوٹیوب فیملی، ادھر وی جیہڑا نا روٹیاں پکی گیاں۔ ادھر لالا رمضان، السلام علیکم لالا، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ جی، اللہ کا شکر۔ صحت کیسی ہے؟ ماشاءاللہ۔ شکر الحمدللہ۔ تے کہڑے علاقے نے ہو؟ جی، سہنسہ آزاد کشمیر۔ ماشاءاللہ، اسپیشل آئے ہو؟ جی، جی۔ ٹھیک ہے، یہ اپنا تساں لنگر لایا؟ جی، یہ ڈڈیال نا سے گھر ادھر لنگر۔ تو کون ماشاءاللہ جی، کیا بات ہے جی، سہنسے سو آئے۔ تے اس ٹائم جیہڑا نا روٹیاں پکی رہیاں جی۔ ہاں جی، مائی یوٹیوب فیملی، تے اتھے جیہڑا نا دعا 1 بجے ہے، اساں سننے سی 11 بجے دعا ہے، اساں جیہڑا نا 10:30 گھروں نکلی آئے ساں۔ تے ڈالیاں لے مزید بندے ایسن انشاءاللہ۔ تے فرسٹ ٹو فرسٹ دسنے نا، اتھے عرس مبارک نی رونق، عوام کیا کچھ کری رہی ہے۔ اے تو نکیاں نکیاں بارش لگی ہوئی۔ او جیہڑا نا کلوڑی ہے، اے دا۔ اے تکیا نے؟ کلوڑی ماشاءاللہ پرانا ڈڈیال۔ تو کون خوبصورتی چیک کرو، منجھاں گئیاں۔ کیا بات ہے جی۔ اے تکو۔ اے رونق چیک کرو۔ ہاں جی، مائی یوٹیوب فیملی، اے تکو دیگاں بنیاں پئیاں ماشاءاللہ، چیک کرو نا۔ تے ادھر دیگ بنی رہی ہے جی ماشاءاللہ، کیا بات ہے۔ السلام علیکم چاچا، کیا حال ہے؟ السلام۔ صحت کیسی ہے؟ شکر، شکر اللہ۔ اے کیا بنی رہی ہے ماشاءاللہ؟ اے بنی رہیا جی گوشت۔ گوشت بنی رہیا، موٹا چھوٹا؟ موٹا گوشت۔ موٹا گوشت ماشاءاللہ۔ کتنی دے؟ چنے دال۔ کیا بات ہے، لنگر تیار ہو رہیا ماشاءاللہ۔ کیا بات ہے ماشاءاللہ۔ ادھر یہ ہے، کتنے دیگاں تیار کرسو؟ یہ اٹھ دیگاں۔ اٹھ دیگاں۔ کتنیاں تیار ہوئیاں؟ بس دو تیار، چار تیار ہوئی گئیاں نا۔ اچھا، اچھا۔ چار رہ گئیاں۔ چلو ماشاءاللہ، چیک کرو جی، دیگاں تیار ہوئی رہیاں۔ اے وی جناب گوشت تے چنے، چنے دال، تے ادھر جناب اپنا اپنا بندے لنگر لایا۔ اے تکو جی، مائی یوٹیوب فیملی، لکڑیاں آئی گئیاں۔ کیا بات ہے۔ تکو نا، کیا بات ہے۔ ہن کیا ریسا دھواں اڈا ہے نی۔ چمچا اپر چاؤ تھوڑا، اے تکو، اے بالکل پتہ لگا گوشت۔ زبردست بھرا ماڑا۔ تکو نا، کیا لگے نے او؟ جرائی نہیں، دھواں ختم ہویا نے۔ ٹھیک ہے جی، چلو۔ جرائی نے جی، ہے جی، ماشاءاللہ، تکو نا بھائی یار ساڑے اتھے آئے۔ کیا ڈڈیال علاقہ سوہنا ہے؟ جی ہاں، ماشاءاللہ۔ ٹھیک ہے جی۔ چلو ماشاءاللہ، یہ کم کرنے دیگاں نا؟ ٹھیک، کنے دیگاں تیار کرنی ٹوٹل؟ اٹھ؟ اٹھ۔ چلو صحیح ہے جی، بھرا ماڑا آئے وے۔ باقی جنہاں نے روٹی شوٹی پکی رہی ادھر۔ موقع لبھی جاسی اللہ اکبر۔ ٹھیک۔ اور موقع لبسی نا، اس طرح سرکار دا، ہاں، سرکار دا موقع آسی نا کہ۔ ہاں جی، مائی یوٹیوب فیملی، اس ٹائم تک اس نے شار بنائی رہے جلیبی، ماشاءاللہ تکو نا۔ نال ہی چولہا جیہڑا دیسی بنتے آ، لکڑیاں جلی رہیاں۔ ہاں جی شاہ جی، کیا حال ہے؟ خیر تے؟ صحتاں طبیعتاں؟ تکو نا ماشاءاللہ اس ٹائم گرم گرم جلیبی بنی رہی ہے، چاسے ہی پئی رہی ہے۔ تکو نا ہن جیہڑا میلے رونق سٹارٹ ہوئی گئی، باقی جیہڑا نا مرسے بنسن آلے، پکوڑے، چپس۔ تے نال ادھر جیہڑا کھلونے وغیرہ لگی رہے ہیں جی۔ ہاں جی، مائی یوٹیوب فیملی، اتھے اساں کی بھرا لبھی گئے۔ السلام علیکم بھرا ماڑا، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیر تے؟ صحت کیسی ہے؟ اللہ نا شکر جی۔ کس جگہ سن گھر ماشاءاللہ؟ ساڑے سابقہ گھر ہے پر موڑا ملکہ ہونے سے، اچھا۔ نیو ٹاؤن کی شفٹ ہوئی۔ نیو ٹاؤن ہوئی گئے ہو۔ جی ہاں۔ تے کیا بانا چاہنے ہو ماشاءاللہ؟ بانا چاہنے یہ ہے کہ اے تکو پرانی ڈڈیال بابا بدو شاہ نا جانا اج عرس ہے مبارک ہے۔ ماشاءاللہ۔ لوکاں سارے کی یاد جانا کہ اچھو بابے ہوراں نا عرس ہے، عرس کھاؤ جانا۔ ٹھیک۔ ہاں، نال موسم تکو، انجوائے کرو ادھر ڈیم پر اچھو۔ بالکل، ماشاءاللہ جی۔ تے کیا ہے کہ ساڑے فین ویڈیو تکنے رہنے ہو؟ بالکل جی، ساڑی ویڈیو تکنے رہنے ہیں کہ۔ تکو بہت شکریہ جی، ماشاءاللہ، پہچانی دینا ہے جی۔ جی، اساں اس گھوڑے نے پر جیہڑے بیٹھے سے، اس نے ویڈیو جانا ساڑی تکنے رہنے ہیں، گڈیاں شڈیاں جانا جانے رہنے ہیں ادھر۔ ٹھیک، ٹھیک، ماشاءاللہ، چلو جی، خوشی ہے جی۔ اے ساڑی یوٹیوب فیملی ہے۔ باقی بھرا ہونی کیا خدمت کراں ہور؟ او جی، مہربانی جناب، مہربانی۔ تساں بہت جی۔ جزاک اللہ، جزاک اللہ، ماشاءاللہ۔ باقی رونق لگی ہوئی ہے میلے وچ اس ٹائم تک کس نے ہو۔ تے اے سارے بھرا ماشاءاللہ۔ مہربانی جی بھرا ماڑا پہچانا نے، باقی جیہڑا نا اپنے اپنے بندہ کم میں مصروف ہے۔ ہاں جی، مائی یوٹیوب فیملی اس ٹائم عوام نی خدمت ایریا، وہ بھی جیہڑا نا قہوہ اس ٹائم تک تقسیم ایریا۔ چوہدری صاحب کیا حال ہے؟ ٹھیک ہو نا؟ خیر تے؟ ماشاءاللہ رونق چیک کرو۔ ہاں جی، مائی یوٹیوب فیملی، باقی گرم گرم قہوہ پینے ماشاءاللہ، وہ بھی لنگر۔ کیا بات ہے جی، ماشاءاللہ۔ قہوہ جناب، دیسی قہوہ سی آنے۔ بوہے منگ منگ اڑیاں گھس گئیاں، اگوں چپ تو چاہیے ناسے۔ در تکے جدوں بھی بنی دا، دلاں نوں صاف کردا، جویں کپڑے نوں دھوبی چھڈدا اے۔ تے میرے پیر میاں والا اتنا سوہنا، اتنا سوہنا مزاج میں چھڈ گئے۔ ہاں جی، مائی یوٹیوب فیملی، بڑی رونق لگی ماشاءاللہ۔ اتھا آیا دل باغو باغ، باقی موسم سوہنا ماشاءاللہ، تقریراں نعتاں جاری نے ماشاءاللہ۔ تے عوام آئی رہی ہے، ڈالیاں آئی رہی ہیں۔ میں سوچیا بھائی یوٹیوب فیملی کی دسنے ڈالیاں، نکیاں نکیاں کنیاں لگیاں۔ تے انتہائی خوبصورت موسم، انجوائے کرنے والا موسم ہے۔ باقی تے بھیڈاں شیڈاں بکریاں سے دسنے آں۔ نہ سوہنی سوہنی ماشاءاللہ۔ نال جیہڑا پرانا ڈڈیال کلوڑی۔ اے تکو نا۔ تے اے ڈالیاں آئی رہیاں نے۔ اے لے۔ ہاں جی بھائی، یوٹیوب فیملی، ہن دعا نا ٹائم ہے، ہن عوام نا رش چیک کرو۔ ہن جیہڑا عوام آئی ہے، ڈالیاں آئیاں، ہن دعا نا ٹائم نزدیک ہی ہے۔ اے تکو نا ہن رش۔ جی میں یوٹیوب فیملی، اے تکو نا سوہنی سوہنی گڈیاں، بندے، عوام آئے ہوئے اس ٹائم۔ اے فورڈ ویگن آئی تکو نا، اے وی جیہڑا نا کلر سیداں سوائی۔ ہیں؟ ماں پتر ٹورے والا۔ قليلا إن لدينا أنكالا وجحيما وطعاما ذا غصة وعذابا أليما يوم ترجف الأرض والجبال وكانت الجبال كثيبا مهيلا. إنا أرسلنا إليكم رسولا شاهدا عليكم كما أرسلنا إلى فرعون رسولا فعصى فرعون الرسول فأخذناه أخذا وبيلا فكيف تتقون إن كفرتم. ہاں جی، میں یوٹیوب فیملی تکو جی رونق لگی جی، ماشاءاللہ، او وی اپنے ڈڈیال، پرانی ڈڈیال پلیر شریف۔ اس ٹائم جنہاں نا عرس مبارک شروع ہے، تاں کسے نے ماشاءاللہ نال ہی منجھاں گئیاں، بڑی عوام آئی، بڑی خلقت آئی وی، بڑے دوروں آئی وی۔ اس ٹائم تاں کسے نے او بارش کنیاں لگیاں، سنگی زوم کری چیک کرانے جی، تکو جی، او وی اپنا کلوڑی تکو ڈڈیال پرانا، گڈیاں او کھلائی تے آئے بندے، کوئی نویں جیہڑے بندے آئے انہاں کی راہ نہیں پتا، باقی جنہاں گڈیاں کھلائی تے آئی گئے جی، او وی عرس مبارک تکو نا، خوبصورت موسم، منجھاں گئیاں تکو نا چری رہیاں۔ اے تکو نا ماشاءاللہ رونق اس ٹائم، پکوڑے، سموسے، جلیبیاں بنی رہیاں، مرسے بنی رہیاں، عوام آئی جائی رہی ہے۔ اے تکو ماشاءاللہ گڈیاں، رونق تے عرس مبارک تے نال ہی اے دربار۔ ہاں جی، میں یوٹیوب فیملی تکی نے حالات اس ٹائم اگوں پچھوں جنہاں سجی گیا۔ تے تساں پتہ ہے کنکاں رڑیاں، نال جنہاں اتھے ملی ہے، ڈیم نا احاطہ ہے، بڑی مشکل نال پہنچے، ہتھ تکو نا سوہے کٹ ہوئی گئے۔ مٹھا مٹھا چلائی، تقریباً 5 نی سپیڈ رکھی یا 2 نی سپیڈ رکھی، تے ہتھ تکو سوہے ہوئی گئے۔ اس ٹائم کلچ پوڑی بندہ سو سمجھی گئے سو۔ تے موٹر سائیکل ہتھ تکی سکنے ہو۔ تے پئی گئے سن لمبے چکرے وچ۔ اتھے تھوڑا مکانا تھوڑا نقصان ہوئی گیا، باقی تساں نی خاطر تکو نا ماشاءاللہ آئے ساں ویڈیو بنائی، باقی حاضری تھی ولیاں، اللہ تعالیٰ قبول فرمان۔ تے سوہنا میلہ آئی گیا، سوہنا عرس مبارک آئی گیا۔ اس ٹائم بارش لگی ہوئی واہ واہ، تے گھراں نی تیاری شروع ہے۔ تے باقی آئی ہوپ آنا ولاگ آنی ویڈیو تساں کافی پسند آئی سی۔ باقی طلعت بھائی ہور سجی گئے۔ تے چلو تساں ویڈیو زیادہ زیادہ شیئر کرو تاکہ ساری حوصلہ افزائی ہوئے۔ تساں نی خاطر اتھاں آیا ماشاءاللہ اپنی یوٹیوب فیملی دے سامنے مارو۔ باقی اللہ تعالیٰ تساں لمبی زندگی دے سامنے سارا دیو جائے تو دعائیں رکھے تو اپنا خیال رکھے۔ ایک نویں ویڈیو میں اللہ حافظ، فی امان اللہ، دسو دربار۔